السلام علیکم دوستو، میں تہاݙے نال تہاݙا بھرا محمد شاہد بھٹی سرائیکی، تہاݙے سارے یوٹیوب چینل سرائیکی جھوک دے رنگ۔ تے دوستو، اڄ 12 ربیع الاول دا ݙینہہ ہے، ساݙے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دی آمد دا ݙیہاڑا ہے۔ تے تمام دوستاں کوں جشن عید میلاد النبی مبارک، 12 ربیع الاول مبارک دوستو۔ ٻیا ٹھیک ہو، خیر خیریت ہے؟ تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن نال پریس کریسو دوستو۔ دوستو، ہݨ جلوس توں پھر جلوس آ ڳئے۔ تے جلوس تہاکوں ݙکھیندے ہیں، جلوس اتھوں ویندا پئے، ٹھیک ہے نا سئیں؟ 12 ربیع الاول دا جلوس ہے، تہاکوں ݙکھیندے ہیں جلوس وی۔ وادی وادی، بستی بستی، دیوانوں کا نعرہ، نعرہ، نعرہ۔ پرچم بھی بلند ہو جائیں، ہاتھ بھی بلند ہو جائیں، اور مرحبا کے نعرے بھی۔ قبلہ موجود ہیں، اب میں زیادہ تقریر تو کر نہیں سکتا، یہ جھنڈا بھی میں اٹھا لیتا ہوں انشاءاللہ۔ آپ بھی پرچم لہرا کر بلند آواز سے مرحبا کے نعروں کا جواب بھی دیجیے گا، اور انشاءاللہ مجھے امید ہے کہ قبلہ بھی اس کلام میں شفقت فرمائیں گے۔ وادی وادی، بستی بستی، دیوانوں کا نعرہ، نعرہ، نعرہ۔ حق سوہݨا آیا تے سج ڳئے ڳلیاں بازار، سوہݨا آیا تے سج ڳئے ڳلیاں بازار، سوہݨا آیا تے سج ڳئے ڳلیاں بازار، سوہݨا آیا تے سج ڳئے ڳلیاں بازار۔ سرکار کی آمد، دلدار کی آمد، حضور کی آمد، نور کی آمد، پیارے کی آمد، دلبر کی آمد، دلدار کی آمد۔ ذرا اونچا ٻولو، سوہݨا آیا تے سج ڳئے ڳلیاں بازار، سوہݨا آیا تے سج۔ دکھا دو چہرہ نور باری کا۔ میں لبھ کے لیاواں کتھوں، کتھوں سوہݨا تیرے نال دا۔ حق سوہݨا آیا تے سج ڳئے ڳلیاں بازار، سوہݨا آیا تے سج ڳئے ڳلیاں بازار۔ کر کے اشارہ سوہݨا سورج نوں موڑدا، کر کے اشارہ سوہݨا۔